السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. بسم الله والصلاة والسلام على من لا نبي بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم وفقنا لما تحب وترضى. بسم الله الرحمن الرحيم. ولا لها سود واد وفاع الخير مركلة. ما أنت وحن ربا وحير إنان كهات الله برقران إي بي بي سي سود دي دي عاوة وسديد دا فيبر وري 2021 مركا سديد دا بشف لبعات 2021 برقران كي قدن بيي و بي بي سي دا يسود دا يسود دا يسي أيان مارك توحن ربا إنان وحير أو تقل إنان هذا لا إنان كسميو وان تعليقيو وها وي صومالية صومالية دا فيو بان خطليا صومالية دا فيو و دينتا يعقلي يقراتك وصاحيب كالهو واحد ليدهين ودن كما دقو ودن كما هقاقو ودن كما تنمانك الصوماليات ما كدع ورنمان سيدة حوليه وربرمان كان ايغا نمان كان ونمان كياتيا وحاوي بيرو يجيدو اي سماي هايان جيدات عقار كاي سوقورا هايان هالكاس وحي كو سماي هايان وحاوي واقاتكي كين تاليك سوبوحين هايان بيري او سمايستان وحي كوال والسيين ويليهين لكتن وحان قلقين دولة صومالية دا دلانيسا ماركا والاليالا وحان ليابا نمانك الصوماليات oo sida idihi ama loodi ama xoolahi ama xayawaanki geedaha daaqaya oo ummad kale iyo dawlad kale intay caws u soo beerto oo geed suna oo sixir lagu soo shubay oo niman maartay aan qabaha ii sheeg aan cudur kale ina ay dhiska aan maartay u soo jaraan ayaa loo keenayaa way cunayaan naaga xun oo ilaahay maartay iyagana دين تها قرنسية دين حقه ما بتشيدان إلهي سقلب قوة دين تها قليه نوائي بن هيان الميكا كورين هيان وروالا ليالو إلهي ميانك بقينين ورميان حشونينين وردالك وحير رغي لبقاي بوضا ركتي وقايب تقاتك قده أو كاقن عصدت يا قايب تسياسيين ته سياسيين ته نمو ليني شيئا هايون بيت إلهي ان حريست موياني بقولك بسغاشن يشن قاتك أي عنان عيدن كا قاتك أي عنان عيدن قاد عنا هيان waxaan dhana ciidanka loo baabeen hayo oo ma aragtay alshaab ay qarax u wadaan waaqad kala cunahay niman kan ma aragtay dhahay dawladan hay iyo madaxana madaxa deeyeen haday wasiir leeyeen haday baarlamaan leeyeen geedahaas ay daaqayaan waayo nid geed daaqaya sida lo'da iyo sida xoolaha iyo sida xayawaanka maxuu ku qaban haya niman kan hadda tartan fiiri halkaas hoolkaas la isku keenaya kintaala laga buuxinaya waa la xirxirayaa Soomaaliya loo dhoofinaya waxay leeyihiin hadal waan qasaarnay waayo Soomaalida Kenya joojiday ki Ethiopia ayaa la soo galiyay kan Kenya u jeeda loo joojiyay iyo maaragtay ma ahan alla kacabsi iyo wadanka loo danayay ninka gafuurka weyn wuxuu leeyahay siyaasada Soomaalida ayaan dhigaha u taageynaa baarihi qaadka wuxuu yiri maalin kasta hadda waa maalin kasta kontan kun bismillaahir rahmaanir rahiim war Soomaalido dib badana war nimanka Soomaaliyeed dib badana yaa yiraada naag Islaameed wax ka sheeg yaa yiraa gabar Soomaaliyeed xoog u lahaa war nimanka dib badana war siyaasiyiinta iyo ganacsatada iyo odayaasha war Ilaahay ma ka cabsanaayaan miya war rinka gufuurka weyn ayaan ta beer u sameystay oo qaad kiimika iyo sixir ugu soo daray ayay cunahayaan oo lacagti gelinayaan nin qaad cunay ma fakarayo ma xishoonayo maarta maskaxdiisu si fiican u shaqeyn ma maaragtay maxaa tiri hadii waayo qaadkiiba u daran xishood male fakar male wadaninimo ma jirto alla ka cabsi ma jiro ninka gafuurka weyn wuxuu leeyahay siyaasada Soomaaliyeed dhagta u taagaya farmaajo ki bedeli laha maaragtay haduu haatan farmaajo ku soo noqdana wuxuu yiri waa la fasiraya wiil Soomaaliya ka hadlaha Ilaahay khayr ha siiyo ugu tago meeshooda wuxuu leeyahay maxaa tiri hadii farmaajo ku soo noqdana waxaan ka rajaynaynaa inuu ilna xalisna nagu dayo maalin kasta wuxuu yiri kontan kun oo kintaal ayaa wuxuu yiri beerhanaga ka rari jirna hadar laakiin waan qasaarnay wuxuu yiri wuu naga joojiyay aan markii la joojiyay wuxuu yiri aad baan u qasaarnay dad fara badanaa wuxuu yiri ka shaqeyn jiray dhalinyaro badanaa wuxuu yiri shaqo ka heli jirtay qaar waa xirxirayaan qaar wuxuu yiri way soo jari jireen qaar wuxuu yiri maxaa tirahday baabuurtii maarta ku qaadi jireen waa sida anagu araga uga ganacsano kale ayaa iyaguna uga ganacsan jireen qaadka bal eeg intaalada ku xiran waxa mudda cawska rarada laga sameey jiraad mudda waagi hor marka cawska la soo guran hayo
ودن قوني هو كبيحت شراء يلول مارك تي عن حواله أيسان سيد الأرك الداقن دمركو أسبوع أنت إسراعان غير ميجا أي عاوز كسوة شري شرين أسوأ صاوح الحرن أي أور تقصو قران أي قصو هران أي كيني شرين نين كافيري نين كاحم كاهو صومالي وقيهي خير بال الله هانوشو داد داد كودي سمي هاي وداد وحصون أو كيميكا كاقان عسان هاي وكيميكو إنجريسكو ماركي بارين وحي كدرين كوكوين تا دراج اللي يرادي أيضا وحي دين كوكوين تا بادان تا ماركي لباري ولقاتيرتو أي بارين وحي الأغادي قمرضا إيا ساقا إن قمرضو أي راكا في عانتهي وقمرضو لانتو أي الأغادي أساقو الدرين هاي حاجة كيمي كذا كتير تأي واحد يعني قفقة دي جيسة صدق عرق وقولي تين هاي وقفقة دي جيسة أو أذ أو كعين هاي وقفقة أن أوالة هايو يا هدول لما كتير كيسة كبح قفقة نورك وقول عهاي ومر كم أرد كتير كذا وكبح أي نف أي سنو هينين أما واحد يكون قطان أي دون هيان وهدي واحد رصيو أو أذ أو بهدلينهين لا إله إلا الله محمد رسول الله ورب الآقا وحاس داد بالسينا يا كينتا الله دا كبوحا دادا عنا قابتشاق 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 أفافك فوال حما أفافكو دباكي دادك سهور استاغان أفكو حتى انتاز وو بالبالارتا حتى فرريها بالبالارتا ووينا كل وو دا فرري ووين بلو فرصدان منك سياسيين تا مت كستوا فرري مدمدوي هاي سبحان الله وو دا فرري بالبالارين هين وفرري بالبالارين سيدا وحاس عنا هايين وايو كيمي كي قدرين مركا qamrada iyo asaga waxa la ogaaday in qamrada oo soo ad uga tan badan yahay waxaas kiimikadaas ku jirta aan diinta islaamka markii la fasiray aan qamrada aayadeedii lagu fasirayaa wax allaah wixii dareega oo qofka maaragtay iimaankiisa doorinaya maxaa ka soo galay ilmihiisa wax ka soo gali mahayaan oo naftiisa wax ka soo gali mee waa maaragtay waa wax waqti lagu dhumina haday rabaan waxa waqti ku dhunshaan may quraanka ilaah xifdiyaan kiintaaladaas looga soo buuxinaya waa la beerahay markii la beero ayaa maartay la waraabinaya markii la waraabsho ayaa loo keenaya kintaaladaas lagu soo guraya bal eeg la ilaaha illa allah muhammad rasuul maash hata meel xoolo daaqan ma han waa beer u gooni ah ma garatay markaasan waxan ku iri bal eeg geedaha bal geedaha eeg waaye geedahan mira ka bixmayaan qudaar ka bixmee caleentaas laga soo jara markii laga soo jaro soomaaliba loo keenay cunaysa لا إله إلا الله محمد رسول الله إلهي عقلك هنا قدم ركز أنا قن عقلك السوقي نها لأن هاي نمان كن نجي رجي نجي سياسيين تنا دي ما ده حد نجي هكذا ما ده حد يشوك ده ما ضد جيد هاد ضاقة هيا ما ضد سيدا أمر تي لقضة ما حد ترى دي بلك الله دي قال جيد هاد ضاقة هيا هكذا ما ده حد يشوك ده إلى الصومالي قاد كل قط شو تين هيو يا على هكوا استاج إيميس ilaahay oo dowlad qaadka naga joojida noo dhali ilaahay oo dowlad qaadka naga joojida noo dhali war hooy dhalinyaro wadad nolol rabtaan banaa baxya sameeya war bal eega caleenta nooc nooc bal eega caleentaas la cunaya disgusting yaa soo jaraya nin farihiisa dhisiis ah oo aan fara dhaqan oo aan tukan oo gaal ah oo laga yaabo AIDS inuu qabo oo xitaa faraha ku soo jara furuud dilaacayna sa dhiiggiisa soo raacraac qasay qasay لا إله إلا الله محمد رسول الله إلهي الصومالي الله يا نيكا تريركا خص فريه صحن وتشح تشحن ودسيس كقبة أيو صورة عنا يا هدو ضانا وحكو صوت تفطفة علي وحكو صوت تفطفة أوف خص وكاس كل وحي كودا ولا عسين وبيلكم مركو إيه هاد لاين ها وحن فيرنا هنا نمارك تي محتر هذه سياسة الصومالي ده إسبدل كده إيشان كوهينا waan duceysanaynaa mid maaragtay qaadka noo ogolaada inuu noo furo because dad xoolaha meel u fafadhiya lo'dii meel u fafadhiya qanjax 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 iska sinaa balaay illaa wada afaf waaweynaata yaa yiraahda naag soomaaliyeed wax ka sheega culummadii ka hadli maayaan oo ka maxaadaray maayaan oo odayaashan baa soo shiraaya ka hadli maayaan oo baarlamaankii kaba daran war kulli ma cunaan wax الله نجاي وريال نمان كم ربتين إنه إسكت دايان ناقو عنا ناقو نها عنا مركن ناقو عنا يا نمان كل إسكت دايها يا ناقو عنا أدم كون عنا عنا المهر أقرية ده ما لصلا سوى ده وعشا مركز وها لصلا وعلا بحيت وحان هكيا لقوا أركي ضد الرب وضد إني بدباتشان أو ضل إني ضد إني بدباتشان أو سكور تجلس
وتراك عنا يا قلب أرك. لا إله إلا الله محمد رسول الله وحسن سجينا كواسن ركن دجانينا كواسن ركن دجانينا إلى وضعنا النوم مقا مدد جيدها عناي مدد عوسك عناي مدد بلك عناي مدد ما ركت عوس ضير رباني عنا عوسك نورمال كا أصوات شرق جيدها يهود كنا كبيح شرق أصوات شرق كواسا بفيتامين أي كهلا يعني سكو مرقامين أو مرتي أن تراك لهين والله يستغفر الله يلا محاسمينا بيرها سكر دتك انت الله تلال او تبوين بيالا نحديك او قدار الله سو سالو ما لغا قنع صدو اناغها باس الى اهي اناغها هنوني او قاتك اي بلاي دك قنع صنا الى اهي حقاك هنوني هدي اسكد دي لها يين وناغ والبا اسكد دي لهين وحبا بتبادلها والله ما ننت قيامها الى اهي هرتيس الى اهي هرتيس الى اهي كتعوينينا ورهي قبلها قنع صنا اي وقاتك تشوشي والملك استاجوكتين بقات كتشوتشي والروح كلك بدش وريلهي كبقى لعقت يرو كاسو غلي غوري هفيرين على انت بختك او نك قال كا سو جراي اوف ديسكاستين خس هادو دونو كو سو كاشيا هادو دونو فريسو حارو كو تو تاتابن مركاسي هادو عنايان دسيس كود الله لا اله الا محمد رسول الله مركاسي سنكر كا ودا قاد ما حسن كرت كو ريدي وايو قف ماركتي حاركسي قشنكسو كو سو تفتفي أو أي ديسكي بس وراء هاي واي وقفكم ما أنت نتر عاوز تشريسي نتكم دكتور مية قراف السي مدنا مو الثاني قلب عصري نت يا لقش قالي سي وامركاس جيدها سنتش شيحان واي ما لينك صدق علين جو جوني سيد فروه خد الدلع هاي ما فهمت وانا رحت طلعت ضد دور شير نقد له نقد فروه كأتكا هاي لا أتقراف سكشت ما فهمت قف دت كانوا حوم قشان هاي مركز ديجي فريه كدقة يا يسا عاوز كنت أصوت شرشران أي هلو صومالي لو صحيح لكن تالا دلوغو سبو حنا مركاس الناغو هنا قال لا سا إلمي قرب صنع سا أيقي حنا يان سا ناغي قيل يا إن الله إلا يو الله إلا ربي ضدك الحق كو هلو إسلام هنا هني ورهي علوم مضو إلهي كبق ورمركو مكرفو نقاط أو ضدك نوحو الشيغ ورقات كنو حرامي هميل كستك الشيغ ورقات كو حرام ورولله هو حرام والوضع كمرك اللي قتشي وتشي والله ما ركت الهير كستو قبوبيا ورقالة سانو فائدة ونقل ركتي قال كان والله يا إلهي كبقى أو قال كان أدنى حين إنسان أو ما رحت حولها ودن كأدو جين إنسان كتشوتشي الله إلهي وحاس لا لوشي وحد قال كسمك هو أويا وحليها قاد كيجي أنت صو كين طالع يقعون يشرن صو ما لد عوس كيجا نمن كصو ما لد عوس كيجا يقعون يشروا ليها مركا وحلي عوس كي بالي كتشوتشي كي تو بيال قبضل حريتان كل حري ما هن قاد نعيب فرماش وما حري كي تو بيو سوقلي محو نو فائدي كي كي يوحر كي إتوبي وكان إيش فائدة قال تحرت قال كرات كنت قال لما قال أن نسوك أنا هرتني صن غد الرئيس أو ميت كست عوسك سنو كنا يا الله إلهي وح أي نو قب بدلنا يا أنا ملح لعقتي وكاشة أي ساق شو منا يا الله إلهي والله إلهي ورجع هنون إلهي ما كسوالي هنون إلهي حق تص إلهي حق وافتشين الراعة ورهي علوم ضو إلهي كبق ورهي دتك نلاشة مارت أساسي قا أقبل الله أو نور المعلومات كده وعدي قا أقبل الله نمان كسر وده قنجر هذا وينه مارت وده سنك وين ما حتى هذا عوسك يسوق جرا هيان أو بدن كين اللي كين هاي أو إلما حارانت اللي سي واقص هذا اللي شو برأيك نكاس ركبا نقول إلما كرسن هاي عوس بيرا بعوس إنه كقصني على أنت جيدها من الله صوت شرا نن إنجليزي هاد كار أيوة ويدي ما كدلك إنجليزي كلا كتشو تشي أيوة كوي كياتة قا بيرا هنروح هذا أيوة تي مركز شورنا الاستيال كنت تجينا وحدين سديكو بيع جيسان مركز سوري وحيالها كبيع جين نوحة كم يدور السحر أيان أديك سنهور سحر أيان كم يدور وحيالها نافض ضيور إنن بيع جينا كور سحر بالص عضة أيديس بالص عضة وحول بالص عضة عن وحول بيكو صوت طفايان داس واي أي تيبش أوضة الإنتل يبارك أوضة الإنتل ما كصومالية لا إله إلا الله محمد رسول الله ولا النوم مقر إله ودم كان بدباد إله يا إله ويل النظيف النص صار وأنت قاعد كعنت إله ربي ورحمنه إله حق تص إله يضد نظيف قصة حاجة 50 الغوة ضرريا ماري سو دو بيسا ما أنت لما لقش قينا يا مركي الله صار نظيف يا الله صار شرشرة سو ديجي وسقط إله أيا لو كيريا وحلا دقائق يو قدر تاب الله صار ما يرابط كان وحلا ما يرام تشرت كنت على خصال لوجو صقرة المرير بعديها أنت لو العجير الأيسيان أيلين كنت على ذاك الجرة حتى ماشى لوجو حاجة كنا هنال ملا حتى ومال يروم بدو فيري بالوفير صدق بس هي وقت أوفير صدق والفيري أتاسا سي هالكاس مالا دقة أركي ما يدو حلا دقة مركز هالكاسا ويل يرير أنت حاجة يرير العجير الأيسيان الحين كنت على ذاك عبايا
هو أرتشين كده وهو يقول لسه يعني شو سيرو مجد جوا يا لا إله إلا الله محمد رسول الله وحي بهد بيض الإرادة أرجع نقا قات حولها نقا قات هذا ما كان تن حولها نوجا بدش قات أنا وحولها هيسنا وي دون كير هدا يقول حولها هيستان ما فهمت وحقول إن نقا قات تاني هاد لكن العقد أنت كتر صدق نصار نقا قات عنا وحولها ما ركت وحلاد يقول كله أنت بركي كوجب رضانا ما راح سأقول قرا قرب حساب تما هرت مسكح دي حساب تما إلى دماغي marka waxa weey ilaahay laga cabsado walaalayaal ilaahay laga cabsado waxa weey wadanka qaadka laga joojiyo madaxweyne aan qaad cunayna u baahanahay baarlamaan aan qaad cunayna u baahanahay gudoomiye baarlamaan aan qaad cunayna u baahanahay geedaha caleentaan inaan daaqaynaan u baahanahay ya ninan Ethiopia iyo Kenya qaadka ka baxa aan cunayna u baahanahay qaad meel kasto yaal inaan cunayna u baahanahay balaayaha qaade waxa weey إلهي وحن كبرينا ضد نظيف إلهي نوصو صارو إلهي وح خير قب إلهي نوصو صاران لأن هاي إلهي وحسن خير قب إلهي نوصو يري مدحوين خير قب الله النور داليو إلهي يوم مدحوين خير قب أوكي هرد أهم إلهي يوم مدحوين خير قب نوصو دالي إله ربي ورحمن إله مدحوين خير قب ودن كان نبت قليا ديسا سبب قلنا قد إنه ودن خصوكمه ودن قاد لعنا حي كلهن مدحوين لا شقيهن دولدا لا شقيهن هي هي أي كلهن مدحوينه سال الله لا شقينا قاد كي يقولون كه تشوتشيو مدحوين قاد كتشوتشيا أو ما ركت ودن كوحي دي بهايا كتشوتشيا إلهي الناس صار جيد هاس نمن داقة وعد لنا أنو وانا كسوين أنتو جيد داقة واكا ويل كاسير كا إلهي خير بدن هالسيا ويل كاسير كا إلهي خير بدن هالسيا يا كصدوبة وبيره دي تري بي بي سيدو شقيا خير بدن الله هالسيا جزاك الله خير aan BBC dad ka fiirso kartin programkaas soo dhameystiran waxa weeye ilaahay laga cabsado nimanka Soomaaliyeed oo gabdhaha saa hoga dabacalashnina iyo dumarka iyo hooyooyinkeena geedaha sadaqaysiine geedaha nimanka daaqay ka hadla hadii kala on qaad kala joojineen ana waxa la gabdhaha oo adinku inta gabratan cunna halowda cunna halowda cunna qamshax wa maalintana la qabsala Allah ilaahu nabad baad إلهي هلا قبقو بي بي سي دا سود داي دا وركاس وحد دو عسبيها وكاسا إنا بدانا سود داي مركا جزاءك الله خير والله ليالو إلهي هلا قبقو قادك يقورنك هلا تشوتشي آد بو مهد سنتين جنالك هلا فافيو هلو قيني منك قادك عناي انتك قنع السنة السلام عليكم ورحمة الله وبركاته.